بڑی مہربانی واجد علی۔ چٹ پوش دے چہرے تے بھرم چھاپیا کھڑا ہا۔ چٹ پوش دے چہرے تے بھرم چھاپیا کھڑا ہا۔ مزدور دی تصویر تے غم چھاپیا کھڑا ہا۔ لفظیں دے تقدس دا بھرم ایکوں اکھیندے۔ ایوان دے متھے تے قلم چھاپیا کھڑا ہا۔ لفظیں دے تقدس دا بھرم ایکوں اکھیندے۔ ایوان دے متھے تے قلم چھاپیا کھڑا ہا۔ ہک گھر دے اتے نقش وفاویں دے کھڑے ہن۔ عباس دا گھوڑا تے علم چھاپیا کھڑا ہا۔ ہک گھر دے اتے نقش وفاویں دے کھڑے ہن۔ عباس دا گھوڑا تے علم چھاپیا کھڑا ہا۔ واللیل دی آیت کوں پڑھیم ایویں لڳا ہے۔ ساجد قدوس صاحب، واللیل دی آیت کوں پڑھیم ایویں لڳا ہے، قرآن دے وچ زلف دا خم چھاپیا کھڑا۔ واللیل دی آیت کوں پڑھیم ایویں لڳا ہے، قرآن دے وچ زلف دا خم چھاپیا کھڑا ہا۔ اور ہک ٻی غزل فیض بلوچ صاحب دی نذر کریساں کہ زندگی ایݙے اوکھے ہلٹ اچ نہ ݙے۔ میݙے شعر سݨسو۔ میکوں شاید استاد گھنݨ دا ݙات نہیں آندا، شعر بہرحال میݙے سݨسو۔ زندگی ایݙے اوکھے ہلٹ اچ نہ ݙے، ساکوں پر ٻدھ کے بازیں دے جھٹ اچ نہ ݙے۔ زندگی ایݙے اوکھے ہلٹ اچ نہ ݙے، ساکوں پر ٻدھ کے بازیں دے جھٹ اچ نہ ݙے۔ زخم تے زخم ہن، زخم رسدے کھڑن، رب دا ناں من ولا لوݨ پھٹ اچ نہ ݙے۔ زخم تے زخم ہن، زخم رسدے کھڑن، رب دا ناں من ولا لوݨ پھٹ اچ نہ ݙے۔ تھی سڳی تاں جہالت دا سیلاب جھل، تھی سڳی تاں جہالت دا سیلاب جھل، ذہن زرخیز لوکیں دا مٹ اچ نہ ݙے۔ تھی سڳے تاں جہالت دا سیلاب جھل، ذہن زرخیز لوکیں دا مٹ اچ نہ ݙے۔ ٻݙدے ویلھے میں دریا کوں دروہیاں ݙتیاں۔ صادق صاحب، تہاݙی نذر شعر۔ ٻݙدے ویلھے میں دریا کوں دروہیاں ݙتیاں، میکوں گھاݨ اچ نہ ݙے، گار گٹ اچ نہ ݙے۔ ٻݙدے ویلھے میں دریا کوں دروہیاں ݙتیاں، میکوں گھاݨ اچ نہ ݙے، گار گٹ اچ نہ ݙے۔ چا کے میٹر میݙا بر گھٹا نہ شرر، یا میݙے بر کوں قینچی دے کٹ۔